مرچی کمائی۔ گران واللہ۔ ارے، ارے، پارٹی ہو۔ ہاں؟ پارٹی چیا نے؟ نہیں، نہیں، برابر ہے۔ ارے یار، شام برگا پارٹی ہوں، ہما جاگہ۔ تو کمک کرے نا؟ ارے یار، اشان چچو بھی یار، تو بھی ابر کنے۔ چلو کمک کن، اسی تو چیز کن۔ ہاں، ڈرائیور، ہاں؟ ہاں۔ کسا نہیں۔ ارے، اے، ہوش، ہوش۔ ارے، اے ما، اے گوشتہ بیتا یار۔ اے، اے، اے جلدی۔ اے، لانچو کنگی؟ اے سہ چیزاں۔ اے بلے من پیسر گوشتہ بیتا۔ یک یک کے۔ اے، برا، بیا۔ ہاں۔ السلام علیکم۔ ہاں۔ ہاں، برا۔ اے، اے عمران نے اسحاق برات؟ ما خیال نہ کناں شما، فکر نہ کناں، اے ہمے خیال ہے، اے ہے۔ اے، زیرے تیرے۔ کباڑی والے ہم۔ ہاں؟ ہاں، چون بھائی چیچکا زیرے؟ ہاں، 4 سال تئی گتا، ہم پا نشہ ہے، وہ گھر کا وہ۔ 600,000 ہے گی۔ ہاں، اشیا، اشیا، اشیا۔ اے، 10,000 ہے۔ اے، دہ مفت ہے۔ کم 4,000، 4,000۔ اشیا، اشیا۔ مار کا 10,000 شمارا دے لٹ۔ 10,000 شمارا دے۔ ارے، پول دے، پول دے۔ شمارا کار تب دے۔ پول نقدی ملے مارا۔ برابر پاک۔ ارے، ارے، ارے۔ ارے، ارے۔ اے، ارے، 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 دگہ چائے بھی روگی ماش مارا۔ ہاں، ہاں۔ ابو، اسحاق ءَ اشی، اسحاقی برات ءَ اشی نہ کپسول کیلی، نہ لنگڑی، ہچ شمے سجیں لوگ تباہ کتا، اصلاً ہچ نیلیت مئے واسطہ۔ انی ما بو اشی تو یک کارے بکن، ہچ نیلیت مئے واسطہ، اے ہمساہگ سجیں اشی وار کتگاں۔ زانا چی کتا زانا اسحاق برات ءَ عمران ءَ؟ اشی ءَ معتاد ہمے لنگڑی کپسول ہچ نیلیت، مردماں سجیں دوست کن اشاں توری کہ چی بیتا۔ گڑا شہر ما اسحاق ءَ گندہ، گڑا ما ہبر کناں کہرا گڑا۔ اسحاقی پدا تو آشنا ئے، تی سنگت ایں، تی مثل برات ایں، تو بگوشی جست کنے، بلشی سرا گریت ما دا مردم وار اللہ پہ ما مانتگیں چی کنے گوئی معتاد کپسول۔ بس شہر خیر، گڑا ما اسحاق ءَ گندہ، گڑا ما گپانی کناں۔ انشاءاللہ تعالی خیر ہے۔ و بوشی دے سجیں مردم پریشان ءَ، حیران ءَ، کپسول نے، لنگڑی نے، ہچ ماما مانتگیں دو سے روچیں کپتگ ہمے معتادیں میں بڈ ءَ وت کار بکنی میں واسطہ میں راہ اللہ تو حل کن۔ برات سرا گر، برات سرا نہ گر، برباد بی۔ چہ سرا مگو گر تو یا کار بکنی۔ آؤ بابا، چونا بھی مہر روچ کے دوزی کے ما کتگ، آؤ، یہ بات سرا بگیر کن۔ ہاں، ما کوٹی تے ما تیندرا شیپ تا۔ دریے و ماہیگ مان نے، ماہیگ و تو سرا ہیں، کہ دوزی کنتے ما کجا بریں؟ ابھی ما بریں، ہر روز کار کنے، انگو آنگو کار کنے، مانجل زیرے، مانجل نے کہ دوزی تے وار تے، کپیلا دوزی، سالا دوزی، تمام سالا دوزی نبی چو۔ ما یک کارگرے، ما رے کار کنے، کائیں اشی برات کے دوزی وار تے۔ تو وا کار بکنی دے نا، گیشتر من نگوشم مگو۔ ساکی براتا بو۔ کہ چو مکن، اسحاق ءَ وت ءَ کہ بو سرمستریں کار کشے سرا گر ہچ نیلی۔ تو باز ہم بھی بگوشی۔ اسحاق ءَ وت ءَ بگو بلے۔ ہاں، اسحاق۔ پیداک، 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 نیو گیری۔ بس شر گڑا من گندہ، بس شر گڑا من گوشانے۔ بلے کہتے نزدیک من گوشانے۔ بس شر، بلے کہتے نزدیک من گوشانے۔ بلے بس شر من گوشانے۔ اسحاق، برات یلا دے بیا۔ سلام، چے حال ہے؟ ٹے ٹے، وش ہے، برابر ہے۔ تا کہ تئی برات عمران ہمساہگاں لوگا ہر روز دزی کنگے۔ چی گوشگے جنید تو؟ اسحاق آرام بے، آرام ابا بے۔ چی آرام بے؟ منی برات تو دز کنگے نی۔ ایشے اے درو شاہد آ، ایشے چا اے درو شاہد آ، ایشا ہر روز تئی برات دزی کنگے۔ اے ہمساہگاں لوگ ء ہمساہگ پریشان ات، تو عمران ء جلوہ بگر۔ جنید، تو تی ایمان ء دے منی برات دزی ما کنگے۔ تی ایمان ء دے، ایشا اے درو چا، اے درو شاہد ء چا۔ سے ٹائر ما دیتے ہیں روچ چاریں کپسول گونا، لنگڑی گونا، کباڑی سے ٹائر کو چارے شتا۔ چا حالانکہ بہتان مجن بچا منی برات سرا، منی برات دزے نے، نشے دزی ہو نہ۔ اے دوئیں ما دیتا جو ما سائیں وہ بیتا ما دیتا۔ تو تی ایمان ء دے۔ دوست کا سجے بچا، شمارا گی خدا رندا بچا، حالانکہ گپ کنے۔ حالانکہ ہے۔ گڑا تو وتی برات ء جلوہ بگر، اسحاق جان، تو جلوہ بگر کہ اے بزگ پریشان ء، اے شرکت ء رواں کار کننت، اے رواں چیر تیر ء، اے جنید، اچھا، شما پکا اے حالا؟ ما پکا اے دگہ چی حال؟ نشے کہ من ندی تو دزی بکن۔ ما وت دیتا چمان وت۔ اسحاق، ما وت دیتا۔ بس شر مشکل ما۔ خیر ہے، انشاءاللہ، مشکل خیر ہے۔ بازم شما پکا ہے نا یار؟ ہاں، ما پکا ہے، پکا ہے، دزی۔ خیر۔ بس شر خیر ہے۔ بس شر خیر ہے۔ بس شر گڑا انشاءاللہ ایشی میں اسحاق کرام دپ کو۔ گڑا انشاءاللہ خیر ہے، انشاءاللہ خیر ہے، خیر ہے، خیر ہے، وش ہے، گڑا وش ہے۔ پدا مارا ہمارے دے۔ بس شر ہے، انشاءاللہ مارا ہمارے دے، شر ہے، خیر ہے۔ بچہ کثافت تو سوب دری کجا ہے؟ ہاں، میں کنارے دزی کنے، ہاں، خجالت نہ کشے۔ وہ دزی موتم۔ ارے ہمسایہ دیتے، درست دیتے تو دزی کتا۔ وہ چے دزی تو چے لکی؟ تو میں آبرو برتے، عزت برتے، بخدا ما سرا چیز کت نہ کنے دا۔ تو تی کارا ہوش گرک بے۔ چے لکی؟ سوب دنی نشے کتا، نشے۔ نوزہ خجالت کش کم۔ سیگار کشم، نشہ کتا، چے بوتا؟ ارے دو سیگار کش تو لوگ پر کتا میں شیشہ بوا، 400 بوا، تریاک بوا، چا عمران۔ ارے کل ہمسایہ آت کے میں منی کہہ رہے، کل ہمسایہ آت کے تو دزی کتا۔ ارے میں تئی ہبر قبول بکنا، تو یہ موتا دے گا تو وہ تے ہبر قبول نہیں نا، تو اتنا اعتماد نہیں۔ ترا عزت نہیں عمران جان، ما ترا ستر عزت داتا تو تو برباد کتا۔ ما ترا سہ رند کمپا پرتا، پارو گوش گرک بے۔ عمران لالو، چہ ما ترا چی گوشگاں؟ تو منی مستریں برات ئے، ما کہیں کارا بکن، تو میں آبرو برتا۔ تو چرس کشے، تریا کشے، پر دزی مکن، مکن خاندان تو دزی نہیں۔ وتی آبرو بہترے ولی بس۔ ہر چی مردم گوشاں، چا عمران، من ترا چیزے گوشاں۔ واللہ۔ اے چکری اگر تو دی، اگر تو دزی کو نا، اگر تو اے کار تکرار کو نا، من نہ تو، ترا شو ترا گلے نا۔ ترا آنے گوشگا۔ جاگہ من نے، من تو اے کارا کہ میں آبرو روتے ہوں۔ ترا حق، ترا حق ہست عمران، بلے تو اے کارا کنے، بخدا ما سرا چیز کت نہ کنے دا۔ نی شہر میں واجہ۔ مطلب آنے گوشگا عمران تی آخر رند بہ بی۔ فہمتے؟ پدا ہوش۔ پدا برو جانا شو دے، گداں چر ہوتی گا۔ لوز، لوز ہے نا۔ برو جان شو شر کری گورا کا۔ قسم ہے۔ پولے بھی مترا لوٹو، مولا دو بھی نہ برو۔ مترا چدا، آغا، چدا بعد عمران مترا پول لے گا، چی دے گا، بلے تو چچ شو کنے گا متا، تو بھی پولا رو نشے کنے چوشے، لوز ہے، تو دزی کنے۔ بعد ہم ترا پول لے گا، بعد ہم تو دزی کنے، ہاں؟ گترا، مترا پول لے گا، خارجی دے گا، تو بعد ہم رو دزی کنے۔ مطلب گوشگا چدا بعد تکرار بی، پولا محروم بے، مطلب ہچ پول نہ دیاں، چہ لوگاں ترا گل نہ، مطلب آخر رند بی، ترا دیگہ چو برخورد نہ کنا کو تئی کرا، سمجھتے؟ میں اعصاب خراب ہے، برو یلا جانا شو، یلا۔ سلام اسحاق جان، چے حال ہے؟ ٹیٹ ہے، برابر ہے، وش ہے، تابر ہے، چوک درنگ ہے۔ اسحاق جان، اے تئی برات عمران پدا دوشی دزی کتا، متری بورتگے، ما اے ہمساگ پدا منا کلا داتا۔ چی گپ تو کنگے پدا؟ واللہ پکا ہے؟ پکا منا سو بھی مردماں کلا داتا، اے تئی برات تو سمجھے نے، بزگاں ہمساگاں متری بورتے عمران۔ اے چے گار نہ۔ پکا ہے متری بورتے؟ آو نا پکا ہے، ہمسائے منا کلو داتا، من تئی درد پا آتکگاں، تئی درا جنگا۔ بابا، اے دوشی من نصیحت داتا۔ من نہ دانا دوشی من گوشت بیتا بابا۔ اے متری بورتگی والا، اے ہمسایگانی متری بورتا نی، ہمسایگا من کلو داتا، ماتکا تئی درد پا والا تو اے عمران سمجھیں دگے، اے بات گیشیں کنگے دگے عمران۔ جنید جان، بلے ایشی کہ تو پکا ہے، ما پکا ہے، واللہ۔ برات ہر چیز دزی کپتے، بلے موتور۔ ما پکا واللہ دوشی منا کلوہ داتا، سوبی منا کلوہ داتا، ما ہمشی دوشی نیات کہ تئی درد پا، تو واب ہے، ما سوبی کائیں تئی درد پا، تئی در مجتا، اے کار نہ کہ تئی برات عمران کنگے۔ خدای وہ شرمندہ ہے، واللہ کوئی حالت ہے، برات حالت ہے، کسے مار صحیح کوچے ارے ما اسا سرا چیز کت نہ کنے۔ دگے، کسے واللہ۔ دگے تو عمران وت بگو، دگے وت سمجھین، واللہ اے دگے نہ بی دگے۔ باندا روچ پدا دگے دنا بھی دوزی، چی دوزی، ہمسایگ بزگاں۔ گڑا اسحاق تو ایشی سرسوچ کن کہ پدا باندا اے دگہ بلائیں خلاف مکا، پدا اے بلائیں خلاف بکا، پدا شما درو گرفتار بے۔ اے دگہ تو وت ایشی دگہ سرسوچ بکن۔ دگہ ہمشی متری دوزتا دگہ چون کنے؟ سک منی پریشان، سک واللہ۔ دگہ تو وت سرسوچ کا دگہ اے باندا بلائیں خلاف کار مکنتے۔ خلاف کار، اے خلاف کار بکا باندا پدا شما درو گرفتار بیتا۔ شر بزن تو دست سر مکن تو آت کہ میں آبرو حفظ کو تو تانا۔ خیر ہے، گڑا انشاءاللہ تو وت سمجھے۔ خیر ہے، انشاءاللہ خیر ہے۔ نہ، مرسی، ما خیر ہے، واش ہے، خیر ہے، سلامت۔ مدو۔ ہاں؟ تو چی کتا؟ ہاں، میں تو کو تو براتی ہے، بیٹا۔ بڈنا۔ چلو بڈنا۔ چلو بڈنا۔ مدو۔ ہاں، میں تو متر تو خجالت نہ کیسے؟ ہاں؟ ہاں، دا گم بے۔ ہاں، دا گم بے۔ شومیں برات، شوم۔ برات من لوٹے۔ یہ لوٹے نا۔ ہاں، میں کنو رے۔ ہاں؟ متر تو خجالت نہ کیسے؟ لیکن تو درو چیزیں معلوم ہے۔ فہمتے؟ ترا گوشاں برات آمد نہ ورے چی بیتا؟ سابل متر دوزے۔ مطلب ادا خارجی دے گا، چی دے گا، تو اگر متر دوزے شوم نہ ورے، آمد نہ ورے، شرمان آمد نہ ورے۔ براتا جنان تے، تو برو دوزی کا ترا مت جنا، تو مو خجالت کا تو نشان سر، تو اصلا من دوزی نام نہ جانتا، تو چه متر دوزے؟ آمد، آمد نہ ورے، کثافت۔ مستر براتا مجھے تو دوزی کا ترا مجھے نا، اور جاننا اصلا لوگت سے دارا، لوگت دارا۔ ارے کثافت میں ہمسایوں کو سب متر دوزتا۔ ارے تو متر نہ آتا، متر تو یہ چی کرے، ترا بائی کنے، نشے ہی کنے۔ قوت نہ ورے، کثافت۔ یہ لوگ ڈنا دگر آن دیتا، میں آئے لوگ ترا مگے نہ پاوتے۔ برو خدا ترا براتے۔ تو منی ہبر ایک باور نہ بی۔ اے مطلوب بندے تو ہر چی منے گو۔ من دی نہ کو تو دوزی ہو تو متر تو دیتا منے۔ اصل تو مگے ظاہر مبے دے ترا مگے نہ پاوتے۔ آخر رند بیتے۔ بوتا نہ تو دوزی کتا ہمیں مارے۔ برے اللہ تعالی۔ آمد موتر دوزے کثافت آرو تو دو نزل دوزے موتر دوزے۔ متر چی، چی تی واسا ما کمبود اشتے دا، ہاں؟ من گوش چی کم بودشتا؟ تو پول لوٹتے من ترا داتا، ورگ لوٹتے، سبارگ، ناری، ہر چیز لوٹتے من ترا داتا۔ شوم نہ ورے کہ دزی کنے ہم کہ دیما کسافت بود براتی ہے، دیگر انتر ظاہر مہ بیدا۔ دیگر تا من برات نہیں بنام عمران۔ چدا بعد روایت دیگر اندے لوگ تو کا پا دیر نہ کنے۔ یلا بر ڈنڈا۔ یلا بر ڈنڈا ہم اپنا ورے۔ یلا بر ڈنڈا۔ چن برات من لوٹا۔ ہچ ما باور نہ کن۔ بر ڈنڈا ظاہر مہ بے۔ اللہ ترا برات ہے۔ برو۔ ہم اپنا ورے۔ یلا بر ڈنڈا۔ یلا۔ چن برات من لوٹا۔ یلا۔ برو ڈنڈا۔ ہاں، دزی ہیں۔ ہاں، اسحاق پیدا۔ ہاں، اسحاق۔ ہاں، اسحاق پیدا کہ برے مغفرت خواہی لوٹ۔ بلکہ، بلکہ اشی برات نبی تا، لیکن اشی برات برا امدان دانا۔ ہاں، اسحاق۔ اے، اسحاق، اچھا، برابر ہے۔ برابر ہے۔ مگو ما شرمندہ، اسحاق جان، سک ما شرمندہ ایں تئی۔ خیر، چی بیتا؟ مگو تی دوستی برات نبیتا، ما واللہ لکی تی برات بوتان بستا، کپسول دوز کتا، ما گوشت تی برات دوزیں۔ یعنی مارا سک باز باز ببخش، دوست دگہ یکے بیتا، ما تئی۔ ما یعنی سک معذرت لوٹ، مارا ببخش، دل میلاچ مارا۔ انی چی فائدہ؟ انی چی فائدہ شما معذرت خواہی کریں بلکہ؟ انی چی فائدہ موتی برات جتا گلیں تا چہ لوگا کشمے کارا شما ہم دوز۔ انی فائدہ چی ہے؟ آخر آقا شما مطمئن ببے، شما مچی ببے، رندا بیائے گپا بکن، آقا برات شما دوز شے فلان دوزی تا، چی دوز تا۔ انی چی فائدہ معذرت خواہی؟ بس ما نزانت، ما نزانت، ما اشتباہ کو، ما مزنے۔ موتی برات انچو جتا، انچو وشمار کتا کہ ہمیں اصلا دو روچ لوگ نہ آگے۔ اوہ۔ مارا ببخش، ما نزانت کہ تی برات بیتا، مارا سک باز باز ببخش۔ بس خیر دیگہ، بازم اگر دیگہ رندے شما چارے کپسول تحقیق کنیں، تو سا در بگے مطمئن میں رندا بے گپاں بگنے۔ شما اکثر آتکے، اکثر میں برات بوتان تا کہ دوست پیش ہے، انی بزیر دی۔ دوست دیگہ یکی بیتا۔ اسحاق جان، مارا باز ببخش۔ بس خیر دیگہ، چی کرے، شما ہمسائے کے پورا برے مگو چارے۔ برے مگو برا تی براتا در گیج نہ، چارے نہ، مشکل نہیں، وہ چارے پتہ بلے بازم شما اگر جائے دی میں صحیح کرے، نہ، مشکل نہیں۔ من کو پتہ نہیں، بلے اگر شما دی جائے دی سنگت اطلاع دل شما دی گوشت یا انسان بر لوگا یا من صحیح کنے۔ خیر مشکل نہیں، اللہ شما را ببخشی۔ خیر ما رہنا وش۔ تی خیال جان بی ساکی، ساکا ترا حال برتا ہے نا۔ شپ تئی پل ماہکانی شوت۔ تر و تاب شہر عاشقانی شوت۔ توبہ توبہ چہ پیری مردمیا۔ چمنی دستان جوانی شو۔ دل منا دست دلائیں دلبرانی میتگا، دل منا دست دلائیں دلبرانی میتگا، مالو ما رنگ ماہیں ما وشانی میتگا، مالو ما رنگ ماہیں ما وشانی میتگا۔ بلکیں زلفانی ٹالاں شعر پر بندی تئی۔ بلکیں زلفانی ٹالاں شعر پر بندی تئی۔ شنگ مکاں سیاہ تاب دکاں شاعرانی میتگا۔ شنگ مکاں سیاہ تاب دکاں شاعرانی میتگا۔ ماہلو ما رنگ ماہیں ما وشانی میتگا۔ ماہلو ما رنگ ماہیں ما وشانی میتگا۔ دل منا دست دلائیں دلبرانی میتگا، دل منا دست دلائیں دلبرانی میتگا، مالو ما رنگ ماہیں ما وشانی میتگا، مالو ما رنگ ماہیں ما وشانی میتگا۔ بلکیں زلفانی ٹالاں شعر پر بندی تئی۔ بلکیں زلفانی ٹالاں شعر پر بندی تئی۔ شنگ مکاں سیاہ تاب دکاں شاعرانی میتگا، شنگ مکاں سیاہ تاب دکاں شاعرانی میتگا، مالو ما رنگ ماہیں ما وشانی میتگا، مالو ما رنگ ماہیں ما وشانی میتگا۔ دل منا دست دلائیں دلبرانی میتگا، دل منا دست دلائیں دلبرانی میتگا، مالو ما رنگ ماہیں ما وشانی میتگا، مالو ما رنگ ماہیں ما وشانی میتگا۔ بلکیں زلفانی ٹالاں شعر پر بندی تئی۔ بلکیں زلفانی ٹالاں شعر پر بندی تئی۔ شنگ مکاں سیاہ تاب دکاں شاعرانی میتگا، شنگ مکاں سیاہ تاب دکاں شاعرانی میتگا، مالو ما رنگ ماہیں۔ یلا پری چے حالے؟ ٹائم ٹائم منگو تو منی برات نہ دیتے۔ تی برات من یہ ٹیم بھی دیت۔ ہاں۔ ہمیں اندازہ 2 سے 7 موشا دیتے۔ ہاں۔ وہ تو استایانی پاڑے ہم دیت۔ ہاں، انی ہمودے نا؟ آنی نہ زانا والا، بلے تو برو سرے بجا نا۔ ما سرے جنا، دے دست سر مکا۔ دگہ چیزے راست نہیں، مگو تو چاگا وہ دا نہ بیت نا۔ ہاں۔ برو زیبا شہر، ہمیں تو چادران یا ہمیں ٹکانا۔ گم گرم ہے، تما زیادہ ہمودے بی۔ شر دے دست سر مکا۔ چیزے مگو ما کہاں کو شاید نہ، بس ہے، بس ہے، پری جان، دیگہ ہما پیسری خیر تر رستگے تو مارا، میں برات دوست کو مچو کو اسے گالیں تندے، دو روچ لوگا نے آگے، سیمی روچ مرچی۔ لازم نہیں، لازم نہیں تی دست سر مکا، ما وت رواں، ما وت رواں، ویل کن۔ عمران۔ عمران جان، عمران۔ عمران، ببخش، ببخش، ترا گلے دا۔ من فکر کتا کہ تو بیتگے دوست۔ انا ہمسایگ آتکا۔ گوشتے کہ دگہ بیتگے دوست۔ من ترا دوست۔ لالا، لالا پادا، پادا، پادا برے لوگا۔ ببخش، من ترا جتا، من ترا گلے دا۔ تو بیتگے، تو من مزن کتا۔ تو منی پت مات جاگہ بیتگے۔ من ببخش، ترا جتا بیتا لالا۔ برے، من باز باز ببخش، من ترا بہتان جت، دوزے دومی رندا۔ من ساہگ آتک، چو موتر دیگہ انگا دوزے۔ من ترا من دوزے رندا مرتگ، بلے تو ہبر نہ زرتا۔ پدا آتکے نشہ شروع کتا لالا جان۔ پادا ندرا، پادا برے لوگا ترا جان شودا، دی گدا آواز کنا۔ برے۔ من باز باز ببخش کہ ترا بے گناہ گلین چہ لوگا دوست دیگہ کہ آیانی۔ مچ متری دوست موقع کہ تو بیتی۔ آ لگتی من ترا جتا آزار داتا۔ باز باز ببخش لالا جان۔ پدا برے نا۔ پدا، پدا لالا جان برے نا پدا۔ لالا، اللہ برا تر چولی۔ اللہ، اللہ برا۔ اللہ برا۔ اللہ برا۔ اللہ لالا جان پدا۔